ئۇزۇن يىللاردىن بۇيان مۇشۇ قۇرۇلتايلىرىمىزنىڭ قۇرۇلۇشى ئۈچۈن ئۆزى ياش بولسىمۇ، ئەمما ناھايىتى قىممەتلىك پىكىرلىرى بىلەن، تەكلىپ پىكىرلىرى بىلەن قۇرۇلتايىمىزنىڭ كۈچلىنىشى ئۈچۈن كۆپ كۈچ چىقارغان ۋە ئۇيغۇرلارنىڭ، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ چەت ئەللەردە مۇھاجىرەتتە يېتىشكەن زىيالىيلىرىمىزدىن بىرسى ئەركىن ئەكرەم ئەپەندى ھۇزۇرىمىزدا. ئەسسالامۇ ئەلەيكۇم. ھېچكىمنىڭ ئالدىدا مىدىرماي، مېنىڭ ئالدىمدا مىدىراپ كېتىۋاتىدۇ. ئەسلىدە مەن گەپ قىلمىساممۇ بوپتىكەن. گەپ قىلساملا، كېيىنكى 2-3 كۈندىن كېيىن يەنە گەپ قىلغۇزمايدىغان ئەھۋال بولۇپ قالمىسۇن دەپ قورقۇۋاتىمەن مەن. بۇدا بەلكى مېنى گەپكە سالىدۇ دەپ ئويلىدىم. ئەركىن ئاغىنەم زورلا ئەكەلدى بۇ يەرگە. ئەۋەت، شەرقىي تۈركىستاننىڭكى ھەرىكەتلىرى، نۇرغۇن ھېلىقى ئۇقۇم مەسىلىسى بار. مىسالغا، بىزنىڭكى ئۇيغۇر قۇرۇلتايى دەۋاتىمىز. ئەمما بۇ ئېتنىك ئىسىم. ئەمما شۇغۇللىنىۋاتقان ئىشىمىز شەرقىي تۈركىستان. بۇ جۇغراپىيە ۋە دەۋلەت ئىسمى. يەنى ئىلىم جەھەتتە بۇلار ماسلاشمايدىغان نەرسە. ھەرقانداق بىر ئىلىم ئادەم يادا تەتقىقاتچى مۇشۇ ئەھۋالغا قاراپلا بۇلارنىڭ نىشانى ئوچۇق ئەمەس، ئىدىيەسى نەق ئەمەس، شۇنداقلا تاپقان يولىمۇ بەلكى توغرا ئەمەس. نەتىجىدە يەنى بىكارغا بىكار بىر بىھۇدە ئىش قىلىدۇ دەپ خۇلاسە چىقىرالايدۇ. شۇنىڭغا بىزنىڭ قىلىدىغان نۇرغۇن ئىشىمىز بار. رابىيە خانىم ھەر زامان شۇنى دەيدۇ، بىزدە ئادەم يوق. توغرا، ئادەم بولمىغاچقا مۇشۇنداق بولۇۋاتىدۇ، ئەمما ھەممە ئادەمنىڭ بىر يۈرىكى بولغاچقا، ۋاتان مىللىتى ئۈچۈن قولىدىن كەلگەننى قىلىۋاتىدۇ ھازىر. نۇرغۇن ئادەم ئائىلىسىنى ۋە ئۆزىنىڭكى ھاياتىنى مۇشۇنىڭغا بېغىشلاپ قىلىۋاتىدۇ ئەمدى. شۇنىڭغا مۇشۇ تەشكىلات بۇداقى مۇشۇ نېمىدە، ئۈرۈمچى ۋەقەسىدىن كېيىن دەرھال يىغىلماق لازىمدى، ئەمما ئۇنى قىلالمىدۇق. بۇنى ھېلىقى ئاجىل پىلان يادا ئاجىل ئەيلەم دەيدۇ، يەنى ھەمەن ھەرىكەتكە ئۆتمەس لازىم. ئۇنى قىلالمىدۇق، چۈنكى بۇنىڭ ئىدىيە جەھەتتە ۋە ھەرىكەت جەھەتتە تەييارلىق يوقتى. ئىچىدىكىلەر ھەرىكەت قىپتۇ، خەلقئاراغا نېمە ئۈچۈن ھەرىكەت قىلغانلىقىنىمۇ بايان قىلمىغان. ئەسلىدە ئۇلار ھەرىكەتنى قىلىشنىڭ ئالدىدا پۈتۈن خەلقئارا نېمە ئاخباراتلارغا ئېلان قىلىش لازىمدى. بۇ دا كەمچىلىكنى كۆرسىتىدۇ. سىرتتىكى تەشكىلات ھەمەن بىر كرىز تەشكىلاتنى قۇرۇش لازىمدى. ۋاشىنگتون، ميۇنخ ۋە ئانكارا. ئۈچ يەر بىر ئاۋاز بىلەن چىقماق لازىمدى. پۈتۈن نېمىلەر، ۋەقەلەر ئەشەگە يىغىلىش لازىمدى. ئەمما ئۇنىدىنمۇ قىلالمىدۇق. شۇنىڭدىن قاراپ نۇرغۇن بىر كەمچىلىك بار. قارشىمىزدىكى ئەگەر كۈچ خىتاي بولمىغان بولسا، ئافرىقىنىڭكى بىر سۇدان دەۋلىتى بولغان بولسا مەيلىدى. ئەمما قارشىمىزدىكى كۈچ، يەنى دۇنيادا بەش دانە چوڭ كۈچنىڭ بىرى. مۇشۇنداق يىغىننىمۇ خىتايلارمۇ ئېچىۋاتىدۇ. بۇ ئۇيغۇرلارنى چەت ئەلدىكى تەشكىلاتلارنى قانداق ھەل قىلىۋېتىمىز دەپ. بىزمۇ ئېچىۋاتىمىز. خىتاينىڭ قولىدا نۇرغۇن كۈچ بار. ئىقتىسادىي، ئەسكىرىي، تېخنولوگىيە، مائارىپ، نۇرغۇن كۈچ بار. ئەمما بىز بىلەن سېلىشتۇرغاندا بىزدە ھېچ يوق. ئەمما بىر دانە كۈچ بار. ھەممە كۈچنى يېڭىدىغان بىرلا كۈچ بار، ئۇ دا ئەقىل كۈچى. بىز خىتاينى يېڭىمىز دەيدىغان بولساق، ئەقىل ئىشلىتىمىز. ئۇلاردىن بىر قەدەم ئالدىدا تۇرىمىز. ئۇ ۋاقتىدا خىتاي ھۆكۈمىتىگە قارشى، ئۇنىڭدىن كېيىن غالىبىيەت قازىنىمىز.